cité. Elle est où? Centre-ville de Montréal. OK, où dans le centre-ville? C'est vaste, là. Maggie, McGill, direction Angrignon. Ça va? Eh bien, c'est l'ICOM. Ah non, j'ai la clé contre le deuxième jour à Montréal parce que malheureusement hier, j'ai pas pu sortir, j'ai pas pu profiter chez le centre-ville de Montréal. D'abord, je suis d'abord, je suis là-dessus, d'abord, je donne le centre de Montréal, Inch'Allah. On va aller au Maya, ce que je suis au Maya. هاد المدينة زوينة بزاف واخا كاين البرد بزاف ولكن كاين الشميشة كومان صافا بوغ موا زعما خفت فوالا شوفوا معايا الديور هنايا كيفاش دايرين سي تخي جولي دابا جو دوا مونتي حتى لسان كاترين ومن تما خصني ناخذ واحد المترو اللي غيديني لماكي هادي روبيري راه هي لوكام يونيفرسيتي دو كيبيك جوبونس كو سي سا يونيفرسيتي كيبيك المهم لوكام راه معرفتش واش كتبان ليكم هنايا دي زابارتمون الوي des panneurs Berry. Je me balade toute seule les rues de Montréal. Il fait très froid. Je suis à 15 degrés. لي زامي عندك يزربكم الله وتحيدوا لي غون نتوما على برا انا حيدتهم ميم با 5 مينوت يدي جمدو بغيت غير نقلب على الواي فاي واش يشد ليا فديك البلاصه والو يدي فريمون جمدو جي با دو كونيكسيون انترنيت اي جو دو با مي بيرد فوالا فوالا هي لوكام هاد لوتيل روبرفال كاين في لو كارتي لاتان دو سونتر فيل دو موريال و il est à seulement 100 متر de la station du métro Berry UQAM ها هي لا غروند افونو اللي كنت كنقلب عليها دابا خصني نلقى لو مترو باش من تما نمشي للسونتر فيل ديالهم خليكم معايا شوفين لقيت واحد البنت ظريفة مسكينة سولتها على الستاسيون مترو لا بلو بروش وراتها ليا جات معايا نسكن حتى هي غادا ليها هي قدامي غادي نمشي في المترو باش نمشي لصافي وها هي لوكام دو تخي فوالا J'ai fait une chambre de centre-ville. Vraiment, je
تاريف ديال المترو دابا هنا في لا ستاسيون بيرو اوكام هادو هما لي تاريف دايرين 3 دولار pour un seul passager 3 دولار 50 et كاين واحد لو بوس لي تيدي للايروبور لي هو لو 747 من مونريال لو بوس 747 طريقه فيابل افيكاس رخيصه باش ديروا لا نافيت انت لايروبور مونريال ترودو اي لو سونتر فيل دو مونريال ولا من لا ستاسيون دو مترو ليونيل غرو هاد لو سيرفيس اي توفير 7 جور سور 7 اي 24 اور سور 24 لو تاريف اي دو 10 دولار اي تقدو تخلصو لو تيكي اون موني اكزاكت دون لو بوس بار كونتر سول لي بيس دو موني سان اكسبتي با دو بيي اون بابي فوالا فوالا دابا غادي نمشي بو بيي لو تيكي Bonjour. Un ticket pour de métro pour partir au centre-ville. Dans quelle station je dois m'arrêter? Elle est où? Centre-ville de Montréal. Ok, où dans le centre-ville? C'est vaste là. Maggie. Vous... Maggie. Aiguille, direction Angrignon. Aiguille. Et voilà. Merci beaucoup. Imaginez les amis, quand on dit le même jour, mardi 18h, quand je suis allée à Toronto, du coup, je suis allée à un tour au centre-ville, où je suis vraiment stressée, et je suis allée à l'autre énergie, on a le 747, et je suis allée à l'aéroport. Thank you.
ما يمكنش ضربوا لي على هذه النقطه هذه. السيده دخلت وانا خايفه على تهرب عليا تبعتها. Directement au Décathlon. Là, on va te faire les en face. Tout. On a qui le change lingerie pour les femmes. Et je vais faire un tour. Tu m'as qu'une belle yacht au Kaidi. Allez, je suis dans un tour. Je suis dans un tour Décathlon. Je vais voir s'il y a des promotions. Au menu, je vais aller comme. Bye bye.